بسم الله الرحمن الرحيم. وأنزلنا إليك الكتاب بالحق مصدقا لما بين يديه من الكتاب ومهيمنا عليه. فاحكم بينهم بما أنزل الله. إن شاء الله إن شاء الله. فاحكم بينهم بما أنزل الله. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله ما شاء الله. وأنزلنا إليك الكتاب بالحق مصدقا لما بين يديه من الكتاب ومهيمنا عليه. سبحان الله ما شاء الله إن شاء الله إن شاء الله. ये देखो, जो अगर आप कारी साहब का खिदमत करना चाहते हैं, कुरान और दीगर महाफिल में फ़र्क होना चाहिए। ये रक्स वालों पर लोग इस तरह फेंकते हैं, और फिर ये इशाअत तौहीद और सुन्नत वाली जगह है। यहाँ पर तो तौहीद का प्रचार होता है, यहाँ पर शिरकियात और बिदआत से जो है ना लोग दूर हैं। तो यहाँ पर अगर इस तरह कोई अमल होता है, मना करने के बावजूद मदद नहीं है, जो खिदमत करते हैं कारी साहब के सामने रखते हैं, ये रक्स वाला काम न करें। माशाअल्लाह जी माशाअल्लाह। शेख भी कह रहे हैं कि ऐसे ऊपर पैसे नहीं फेंके, आगे रख दें। فاحكم بينهم بما أنزل الله. ولا تتبع أهواءهم عما
من الحق لكل جعلنا منكم شرعة ومنهاجا. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. وأنزلنا إليك الكتاب بالحق مصدقا الكتاب ومهيمنا عليه فاحكم بينهم بما أنزل الله. سبحان الله ما شاء الله. جميل جميل أحسنت ما شاء الله. اللهم زد فزد ما شاء الله. فاحكم بينهم بما أنزل الله. ولا تتبع أهواءهم عما جاءك من الحق. لكل جعلنا منكم شرعة ومنهاجا. لكل جعلنا منكم شرعة ومنهاجا. ولو شاء الله لجعلكم أمة واحدة ولكن ليبلوكم فيما آتاكم. الله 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 ما شاء الله. اللهم زد فزد. فاستبقوا الخيرات
فاستبقوا الخيرات إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم فيه تختلفون فاستبقوا الخيرات فاستبقوا الخيرات فاستبقوا الخيرات إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم فيه تختلفون. سبحان الله ما شاء الله ما شاء الله. أحسنت يا شيخ جميل. فاستبقوا الخيرات ما شاء الله ما شاء الله. سبحان الله. فاستبقوا الخيرات إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم فيه تختلفون. الله الله. إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم فيه تختلفون. سبحان الله. الله. إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم فيه تختلفون. سبحان الله. الله الله الله. ما شاء الله ما شاء الله. أحسن الكلام ما شاء الله ما شاء الله.
وأن احكم بينكم بما أنزل الله ولا تتبع أهواءهم واحذرهم أن يفتنوك عن بعض ما أنزل الله إليك. سبحان الله. الله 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 ما شاء الله. احسنت احسنت يا شيخ ما شاء الله. اللهم زد فزد. جميل جميل ما شاء الله. ما شاء الله. فإن تولوا فاعلم أنما يريد الله أن يصيبهم ببعض ذنوبهم. ما شاء الله ما شاء الله ما شاء الله. جميل جميل شيخ ما شاء الله. وإن كثيرا من الناس لفاسقون. أفحكم الجاهلية يبغون أفحكم الجاهلية يبغون ومن أحسن من الله حكما لقوم يوقنون. ما شاء الله. الله الله الله. يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء ما شاء الله ما شاء الله. ما شاء الله. بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم. إن الله لا يهدي القوم الظالمين.